على شاطئ المطبخ نظرت دقاية كثرة لحم وريش مدندل سألتها بالله بكلمة عزيزة أرجوك يا دجاجة من فضلك قالت أرجوك ثم أرجوك ما هي دقيقة دقيقة لما مرز يستوي وقلت لها ما عاد يسير التفاهم بيننا আগুনের পরশমণি ছোঁয়াও প্রাণে এ জীবন পূর্ণ করো এ জীবন পূর্ণ করো এ জীবন পূর্ণ করো